شما سوچے گاڑی من لگا ایں۔ گاڑی لگے اگاں نہ لگے، ویلاگ پورا چارے نی زانگ بی گاڑی من لگتا نہ لگتا۔ منی مان چون چطور کت من یہ ارادہ چی، ہر ایریا رواں جنینی گراں، ہاں۔ ہر ڈسٹرکٹ توکا۔ جی۔ مطلب ادھر رواں، ما لوگی واسطہ ہوٹل منندے، ہوٹل کرا باز ہیں۔ ہوٹل کرا باز۔ بلے منا نہ لگی۔ باز نہیں۔ جنے باز نہیں، جان من جنے انچی جنے گرا دوچگر بہ باں، کار والا جنے بہ باں۔ نی ایوڑے جنے ماما من سرا مبانا، میک اپ سرخی من بیارا۔ دوچگر تی ما۔ بلے مان دگہ چیز اشکو۔ ہاں۔ گوشی تو شش ہفت جگہ ہبر برت تر نہ زرتی ہے۔ اے راستے۔ ماشا دوچگر ہر کسا کے سے سائپا ہی زرتی۔ دوچگری جنین یکی راست نہ تماشے نے یہ۔ او۔ واللہ۔ سائپا اچو 22 ڈرام بجنے، آئی ہوں 22 ڈرام جتا تو۔ سائپا جنے دوچگری جنین کمال اشی۔ دوچی نہ لکا برزے۔ او، آ تئی لاپا در کت گاں۔ بلے میراج بھائی منیالے دوچی ترا ندیرا۔ سرخی والا نقصان ہے۔ ہاں۔ سجے روچے شانی واسطے بیار کو میک اپ سرخی انچو گران ہے مرچاں۔ میک اپ والا مگر نہ، انچ بغیر میک اپ والا۔ نہ بلے میں بغیر میک اپ والا حال آتی دوچگر نہ نا۔ بلے گپ پیوشا میک اپ والا کرے، میک اپ والا نہیں مانا، میں مندے پیک پہ ٹرانسفارمر ہے یار۔ یہ بتنی ہو۔ بازاری۔ ما شمارا گوادر ءِ ویلاگ ءِ دومی حصہ ءِ توکا وش اتک کناں۔ اے ویلاگ ءِ دومی حصہ ایں۔ دومی ہم کجا شتیں؟ پرچا شتیں؟ چی واسطہ شتیں؟ اے ہم گپے۔ او چھوڑو۔ یلے۔ گڑا چی؟ او۔ تئی واسطہ میرا پتو دیوانگاں، تو شمع جگر من تی پروانگاں۔ عشق ءَ تئی ہنگا دل مانگاں، چہ زند ءَ وتی من بے زانگاں۔ تئی واسطہ میرا پتو دیوانگاں، تو شمع جگر من تی پروانگاں۔ عشق ءَ تئی ہنگا دل مانگاں، چہ زند ما گوادر ءَ چہ در اتکیں، ما ارادہ کرو جیونی ءَ۔ جیونی چہ گوادر ءَ چہ 70 کلومیٹر دیر ایں۔ کوسٹل ہائی وے ءَ تو گرے، یک حصہ پدا آخری ءَ چو ٹنکاں بارڈر نیمگا، یکے پدا جیونی نیمگا رو، ما شتیں جیونی نیمگا۔ انگے آگپی روڈ ءَ گیر نا، آگپی روڈ ءَ گیر سرکپے انچو برزا، راستی نیمگا تیابے، چپی نیمگا کوہ۔ میرا نرے لاگے۔ آئیے جی کہ نہیں؟ واللہ شما ٹائٹ واسے۔ بام بھی اترا کڑے۔ آشو ویڈیو۔ دریا رکھ جام نہیں۔ دریا کام۔ یار ٹک ٹاکری، ٹک ٹاکری۔ ہاں۔ ارے شمشیا ویڈیو کمشیا۔ ہمیں بیتا۔ ہمیں بیتا۔ کسڑا؟ تچکا برے یار، یار مزے تا۔ پتہ پکا یک پکا بگنے۔ جیونی ما پیسر یک رندے اتکاں، مطلب مارا اودا لانچ ہم سوارے کو۔ دریا مرو دارے۔ اسے مجھے کلام کی سیٹی تو کبھی۔ یک کارے بکن۔ ایشا من ترا رندا گوشاں، سورا، سورا برے گو لوگا۔ تو چوکا چی وانا؟ ای زندگی۔ شیو۔ ای زندگی جانوری۔ بچارنی۔ سورگی۔ ای اوشی جانوری۔ آ، جانوری۔ مارا اڑے چیز دیا، راستہ لے واسطہ۔ واہ، شی، اوئے، دچی دبے نہیں پچے۔ میرا جی دریا آپ سور ہیں۔ ہاں۔ یہ آپ انگلش ہیں۔ ہاں، یہ کانڈانی؟ یہ کانڈانی چیز کنی چی وجہ ہے؟ کنا؟ ہاں۔ مبارا اڑا۔ بر بر صحیح ہے۔ چرکنے، چرکنے ہو رہے۔ چرکنے؟ ہاں۔ ہاں، نا تو ٹرائی کر۔ ارے دریا آپ سو رہے ہیں۔ دریا آپ پورے چیا؟ مانا کتا۔ شما جیونی مردمے؟ ہاں۔ اے جیونی دریا آپ پورے چی واسطہ؟ یہ دریا آپ۔ بلے جیونی ءَ تقریباً ما نشتی نیم گھنٹہ ءَ دریا کرا ترت انگو آنگو۔ او ادا ما ہم زیادہ شاٹ ماٹ نہ گپت۔ گڑا جیونی ءَ چہ رند مارا ارادہ بیت کہ ما رویں گنزا۔ وہدے کہ تو جیونی ءَ درکائے کم ءَ روئے و یک راہے وت ٹنکاں ترا گنزا با۔ استاد، استاد برو، برو۔ ایشیں ما روگائیں کجا؟ گنز نیمگا۔ گنز ماشاءاللہ کوہ چونیں شوقیں کوہ ایں جاگہ۔ اگاں شما اچانک ات، شما شکے ما گنزا رویں، پکنک کنیں، نندیں، گڑا شمارا وتی واسطہ سامان، گوادر ءَ در آیگ ءَ گوادر ءَ چہ گرگی ایں، اگاں جیونی ءَ شتے جیونی ءَ چہ، مطلب وتی ساز و سامان ہمودا گرگی ایں۔ ما گنزا چہ در اتکیں، اتکیں گوادر گلف سٹی ءَ۔ گوادر گلف سٹی چہ گوادر سٹی ءَ چہ 40 کلومیٹر دیر انت۔ او ادا یک جامع مسجدے بنائینگ بیتگا، احمد بلال نام ءَ، کہ سکیں شوقیں مسیتے ءَ۔ ما ای توکا شتیں و چارے سک باز شوق بنائینتگا۔ گوادر گلف سٹی ایں، وشیں پارکے شوقیں بنائینتا۔ اے ویلا تو ہر گپے چیزے مزاکے بیتا، اندرو مزاکاں اشاں مطلب شما سیریس مزیرے، دلاں مزیرے، ایوڑیں گپے کتے کلاگے، وتی امبرا کلاگے زرتگے۔ مطلب ما ادا با ایزا مزاک حسابا انٹرٹینمنٹ واسطہ ما اشاں بنائینیں، اشاں تو ہچ حقیقت نے۔ اے گونڈواں گندے ٹریننگ ءَ، درو من ٹرین کتگا ہو، درو من شاگرد آں۔ اے جی ڈی پارک ءَ ماتکے۔ اے گونڈو چی کنگا؟ اے گونڈو ما آورتگا، اے گونڈو ایشیں، اے گونڈو ما آورتگا ترینگ۔ اے دریا آپ چے سوریں؟ دریا آپ سور بھی باشی نہیں۔ اے پارک سیٹ ما آورتا شیں۔ نزاناں یکے ءَ یکے ہزار تانایا، نزاناں یکے ءَ یکے ہزار تانایا، بیا تو پمنا در۔ چک دو سرا۔ آئیے، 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 آئیے۔ ماتکیں دا کوسرا مغربیں تیار بیگانی۔ تو پمن دستی شار متنایا۔ او اے ویلاگانی و حصہ ہمے دوئین تاں۔ اگاں شمارا کم و باز دوست بیتگاں، پدا ہم چینل ءَ سبسکرائب نہ کتا گڑا بکنتے، ویڈیو لائک بکنے و کامنٹ وتی بدیے۔ او شما منا فیس بک ءَ، انسٹاگرام ءَ و ٹک ٹاک ءَ دگہ جاگہ فالو نہ کتا، شمئے گوما دست بندی کہ منا فالو بکنے۔ ہر کجا ئے سلامت باتے، بلوچ باتے۔ منت واراں۔ دمبو یار۔